بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سڀنن ڏسندڙ ڀينرن ۽ ڀائرن کي اسلام عليڪم جيئن ته اسين سموري سنڌ ۾ سنڌ واسي اڄ ايڪتا ڏينهن ملهائي رهيا آهيون ان لاء مان سڀنن ڏسندڙن ڀينرن ۽ ڀائرن کي ايڪتا ڏينهن جون واڌايون پيش ڪيان ٿي مان سنڌ امان کي ڀيٽا پيش ڪرڻ جي لاء پنهنجي هڪڙي نظم لکي آهي. جيئن ته مان هڪ شاعر نه آهيان پر ڪڏهن ڪڏهن پنهنجي دل جي آواز کي پنهنجن لفظن جو روپ ڏئي ۽ ڪاغذن تي لکي ڇڏيندي آهيان جنهن کي مان اڄ سنڌ امڙ کي ڀيٽا پيش ڪرڻ جي لاء ايڪتا ڏينهن جي حوالي سان مان هڪڙي پنهنجي نظم لکي آهي مان توهان سڀنن جي ڀينرن ۽ ڀائرن جي سامهون پيش ڪيان ٿي ۽ اميد ڪيان ٿي ته انشاء الله تعاليٰ توهان سڀنن کي پسند ايندي. مان پنهنجي نظم جو عنوان رکيو آهي ته سنڌ هڪ نانء ناهي. سنڌ اصل ۾ هڪڙو وڏو احساس آ، اسان سنڌي ڇا محسوس ڪيون ٿا سنڌ جي باري ۾ ان کي ئي ته مان سنڌ کي ڪهڙن ڪهڙي طريقي سان محسوس ڪيان ٿي ان کي مان نظم ۾ لکيو آهي ته سنڌ صرف هڪ نانء ناهي، سنڌ صرف هڪ نانء ناهي، سنڌ ڌر تتيء ۾ ڇانو آهي. سنڌ هڪ احساس آ، اسان لاء پهرين ۽ آخري آس آ. سنڌ هڪ تاريخ، هڪ ريت آهي. تنبوري جي تند تي ڳايل شاهه ۽ سچل جو گيت آهي. هزارين سال پراڻي هڪ تهذيب آهي. رب کان پوء ساهه جي تند کان قريب آهي. سنڌين صوفين، سنڌ صوفين، شاعرن ۽ اوليائن جي سرزمين آهي. حق سچ سان هلندڙ سنڌ هڪ امين آهي. سنڌ پيار، محبت ۽ امن جو پيغام آهي. سنڌ مڌ مست ڪندڙ هڪ جام آهي. سنڌ دودن، دليرن ۽ سورمين جي داستان آهي. سنڌ پنهنجي ڌرتي، وطن ۽ آسمان آهي. سنڌ امڙ جي مٺڙيء لوليء جيان. سنڌ امڙ جي مٺڙيء لوليء جيان، سنڌوء جي جهومندڙ ڇوليء جيان. سنڌ مينهن آ. سنڌ مينهن آ، خشڪ صحرا تي وسندڙ وڏ ڦڙو مينهن آ. سنڌ عشق ۽ سڪ جي واٽ آ. جڳ جڳ وڃي جنهن جو سوجهرو سنڌ ٻرندڙ لاٽ آ. سنڌ هڪ ٿڌڙو کڄندڙ ساهه آ. سنڌ اسان جو ويساهه آ. سنڌ اکڙين جو نور آ. سنڌ اسان سنڌين جو غرور آ. ان دعا سان گڏ ته شال اسان جي سنڌ جا ويڙها سدائين آباد هجن، اسان جي سنڌ جو شان ۽ مان ۽ سنڌ جو ڳاٽ هميشه اوچو رهي. توهان سڀني جي وڏي مهرباني.